27می آئینی ترمیم ءِ مسودہ سینیٹ ءَ پیش کنگ بوتگ۔ مسودہ ءِ ردا بلوچستان ءَ صوبائی اسمبلی ءِ نشستانی تہا گیشی ءِ تجویز اِنت۔ مسودہ ءِ ردا آرمی چیف ءَ چیف آف the defence forces ءِ عہدہ دئیگ ءِ تجویز اِنت۔ مسودہ ءِ ردا فیلڈ مارشل ءُ ایدگہ اعلی فوجی افسرانی عہدہاں تا حیات درجہ گون بیت۔ آئینی مقدمہاں نوں سپریم کورٹ نہ بلکہ بنجاہی آئینی آمیدگس ءَ اشکنائینگ باں۔ 27می آئینی ترمیم ءِ مسودہ سینیٹ ءَ پیش کنگ بوتگ۔ مسودہ ءِ ردا بلوچستان ءَ صوبائی اسمبلی ءِ نشستانی تہا گیشی ءِ تجویز اِنت۔ مسودہ ءِ ردا آرمی چیف ءَ چیف آف the defence forces ءِ عہدہ دئیگ ءِ تجویز اِنت۔ مسودہ ءِ ردا فیلڈ مارشل ءُ ایدگہ اعلی فوجی افسرانی عہدہاں تا حیات درجہ گون بیت۔ آئینی مقدمہاں نوں سپریم کورٹ نہ بلکہ بنجاہی آئینی آمیدگس ءَ اشکنائینگ باں۔